السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ، أرحب بكم في حصة جديدة من حصص مادة الرياضيات مستوى الجذع المشترك علمي مسلك دوري. Aujourd'hui, donc, je vous propose 3 exercices concernant le chapitre du produit scalaire. Voilà, donc, je passe directement à la solution. L'exercice 1. Première question. Calculer une mesure de l'angle EV. Donc, finalement, je fais question pour calculer la mesure de l'angle compréhendu de vecteur. Parmi les techniques que nous faisons faire, il y a l'utilisation du produit scalaire. Donc, on a U scalaire V. Je vais te la norme de U fois la norme de V fois le cosinus de U UV, l'angle compris entre UV. ومن هاد الريلاسيون هادي الا خلينا القوس هنايا يولي عندنا الكوسينوس ديال يو في شنو تيساوي هادشي كامل مقسوم على هذا. داكوغ. دونك الوغ كوسينوس ديال يو l'angle compris entre UV شنو يساوي في هاد الحالة سي لو برودوي سكالير ديال U fois V sur la norme ديال U fois la norme ديال V. إذا هاد الريلاسيون هادي الله يرضي عليكم راه جبدناها غير من برودوي سكالير، من هاد العلاقة هادي ديال برودوي سكالير. هنا اشنو غادي ندير؟ انا تنعرف برودوي سكالير شحال تيساوي، عارف لي نورم، دونك جو رومبلاس كوسينوس يو في ايكال كوا يو سكالير في هي عندي دونك سي 1، نكتب 1 هنايا. لا نورم ديال يو شحال عندي؟ سي 1 هنايا، فوالا هي. لا نورم ديال في شحال عندي؟ هنا سي راسين 2. اي فوالا دونك شنو يولي عندي على فان؟ كوسينوس ديال لونغل compris entre UV, donc c'est 1 sur racine 2, ou la droite fait racine 2, il faut redire, c'est tous les racines 2 sur racine 2 au carré, c'est 2. Donc, je n'ai l'angle, le cosinus de la question racine 2 sur 2, c'est exactement donc l'angle UV, donc je peux prendre l'angle P sur 4. D'accord? Donc, l'angle a dit, la mesure هي l'angle ديال الكوسينوس ديالها كيساوي راسين 2 sur 4. هنا بطبيعة الحال خدينا فوالا واحد الميزور اللي هو برينسيبال. تري بيان. Voilà, donc je passe maintenant deuxième question. Calculer parfois بات مرات هنايا إذا بغيت نلقى هاد الميزور ديال هاد اللونغ نقدر نستعمل حتى الكالكولاتريس. يعني في الكالكولاتريس الريجل هادي على حسب شنو بغيت انا، واش بالراديان ولا بالدوغري. حتى الريجل هادي على الراديان، وكنمشي لغاسين 2 سور 2. شنو تندير بغيت نلقى هاد الميزور؟ تندير كوسينوس موان زا، راه تلقاوها في الكالكولاتريس ديال غاسين 2 سور 2، تتخرج ليا اكزاكتومون اما بالدوغري ولا بالراديان على حسب انا شنو، على حسب الريجلاج ديالي لهاديك الكالكولاتريس. داكوغ. فوالا دونك بحال هنايا تعطونا دي فالور اللي هما تري كوني بحال راسين 2 سور 2 ولا 1 سور 2 ولا راسين، هادوك لي نورم اللي خصنا نكونو حافظينهم في واحد الطابلو اللي ديجا شفتو في التريغونوميتري. بحال هنا فحال هاد ليكزومبل هذا الكوسينوس ديال هاد لونغل راسين 2 سور 2 حنا تنعرفو هذا لونغل اللي الكوسينوس ديالها كيساوي راسين 2 سور 2 راه سي بي سور 4 اللي هي 45 دوغري. داكوغ. تري بيان. جو باس à la deuxième question. Deuxième question قال لي en calcul. شنو غادي نكالكولي هنايا؟ هنا جو كالكول هادشي اللي عاطيني هنايا. نبدا ب في فاكتور 2 فوا اي موان في. دونك هنا بويسكو قال لي كالكول هادشي ندير بعدا ديفلوبمون في فوا 2 اي. دونك نقدر نكتبها هي 2 في سكالير او، هاديك 2 خرجت على برا، موان في فوا في سي في او كاري، ياك 2 V fois U راه هي U fois V. دونك يمكن لي نغومبلاسيها دابا بهادي. شحال تتساوي؟ سي 1 دونك 2 fois 1 برودوي سكالير هاي لي كوميتاتيف. نجي نقدر نكتب U fois V باش تبان لينا برودوي ديال دو فيكتور راه كوميتاتيف. V او كاري، هاد في فيكتور V او كاري في الحقيقة راه هي لا نورم ديال V لو تو او كاري. داكوغ. Par définition, un vecteur au carré, c'est égal à la norme de le vecteur au carré.
Après, je remplace U fois V, c'est quoi? C'est 1. Ou la norme de V au carré, ou la norme de V, c'est racine 2 au carré. Donc, je vais 2 moins 2 égale à 0. Donc, voilà, j'ai calculé ce produit, j'ai trouvé donc 0. Je passe à cette norme en calcul. On calcule quoi? La norme d'LU plus V. D'accord? Mais les تنبغي calculer la norme ديال واحد la somme ou la différence c'est mieux شنو ندير؟ c'est mieux نحسب بعدا لو كاري ديال هذا. سينو غادي نبقى جالس ما عارف ما ندير. U plus V غنحسب لو كاري tout d'abord ديال هادشي كامل. Et après غادي نستنتج شحال تيساوي هاد لا نورم. داكوغ en utilisant le racine. لا نورم ديال هاد ليكريتور هادي نقدر نكتبها كوم سا. U plus V le tout au carré. C'est par définition. D'accord? ملي تيكون عندي واحد لا نورم au carré نقدر نكتب غير هداك الشيء اللي كاين لداخل au carré. D'accord? هادوك la relation ديال دو فيكتور c'est un vecteur. هنا هادي identité remarquable. C'est quoi? C'est U au carré plus 2 fois U scalaire V plus vecteur V au carré. U au carré هذه في الحقيقة هي لا نورم ديال U au carré. D'accord? Plus 2 fois U fois V, donc U fois V عندنا c'est 1. وهاد vecteur V au carré c'est la norme ديال V au carré. Je remplace racine la norme de U au carré, donc c'est quoi? C'est 1 au carré plus 2 plus la norme de V, c'est racine 2 au carré. Je calcule 1, 2, 2, donc on aura 5. On aura 5. Mais on a la norme au carré. On ne peut pas pour passer à la norme demandée, ou à la norme de U plus V. باش نحيد هاد لو كاري ندخل الراسين. Donc après je conclue que la norme de U plus V, la norme toujours représente une distance, on est toujours positif, donc égal à quoi? Il a نحيد لو كاري من هنايا. هنا راه بحال عندنا la norme de U V plus V بقيت تساوي 5. donc إلا بغيت نلقى غير هادشي ندخل الراسين. donc غتكون عندنا راسين 5 et voilà on a terminé pour l'exercice 1. Maintenant, je passe à l'exercice 2. Je vais indiquer l'exercice 2. Donc, comme vous voyez, l'exercice 2 indique, voilà, soit AB c'est un triangle, BAC atteint AC, AB, calculer AB scalaire AC. L'exercice 2, question 1. Donc, directement, je passe au calcul. AB scalaire AC, نقدر نكتبها هي AB fois AC fois cosinus l'angle اللي بين AB و AC هي BAC. d'accord? AB راه ديجا عندي هي راسين 2 AC تا هي عاطيني في دوني هي 1 و l'angle تا هي عاطيني راه هي B sur 4. racine 2 غادي تبقى fois 1 cosinus ديال B sur 4 c'est racine 2 sur 2. d'accord? Par la suite, je vais dire le jeu des numérateurs. Donc, racine 2 fois 1 fois 2, c'est racine 2 au carré sur 2. Et par la suite, c'est 2 sur 2, c'est 1. Donc, j'ai trouvé 1. Je passe à la deuxième question. Je vais dire montrer que ABC est un triangle rectangle en C. Très bien. Voilà. On a juste نقدر نفكر في التيوريم دو بيثاغور مي خاصني نمشي نحسب بعدا بي سي. عندي ا بي عندي ا سي. باش نحسب بي سي نقدر نستعمل التيوريم ديال كاشي. مي موا جو بريفير انا مادام قال لي مونطري كو ا بي سي تان تريون ريكتانغل سي نقدر نمشي نحسب سي ا سكالير سي بي. ولا لقيت هاد البرودوي سكالير تيساوي 0 ça veut dire سي ا راه بيربونديكولار سي بي. ولا كان سي ا perpendiculaire à CB, le triangle rectangle en C. Et ça, c'est très bon idée. Très bonne technique là, ça là, dans notre job. Alors, مزيانة.
دونك لأنه شنو بغيت نبين؟ بغيت نبين أنه كاين عندنا واحد لونغل دغوا أو بوان سي. سي أ سكالار سي بي ونحاول نستعمل هاد الفيكتور اللي عندي. دونك نقدر هنايا ندير سي أ سكالار سي أ بلس أ بي. Et par la suite, on dit CA, on dit développement, donc CA scalaire CA, plus CA scalaire AB. Très bien. CA scalaire CA, donc c'est CA au carré, plus CA scalaire CA, donc vecteur en ضربة في اليسار هي vecteur au carré, plus CA scalaire AB. هاد CA نقدر هنايا نبدل هاد البلايص ديال هاد لي دو بوين. فيكتور سي ار هي موان ا سي مع بلوس تولي موان ا سي سكالار ا بي. علاش انا درت هاك؟ لانه هاد البرودوي سكالار ديجا حاسبو انا هو هذا وعارف ان البرودوي راه كوميتاتيف. هاد ا بي نجيبو له ا سي دونك شتولي عندي سي ا فيكتور سي ا او كاري اون فيت راه هي لا ديستونس او كاري. نقدر نحيد هاد الفلاش قاعده عندنا وهنايا دير نقدر نكتبها هي ا بي سكالار ا سي. دونك سي ا شحال تساوي سي ا؟ سي 1 او كاري موان ا بي سكالار ا سي. ا بي سكالار ا سي كنا ديجا لقينا حتى هي كتساوي واحد. دونك غنجي نكتب هنا 1 دونك تولي عندي 1 موان 1 دونك سي 0. دونك شنو لقيت هنايا؟ الوغ سي ا راه بيربونديكولار ا سي بي دونك ا بي سي est un triangle. كتب هاد الفراز كلها ا بي سي est un triangle rectangle en C. نكتبها كاملة نتوما حاولوا تكتبوها باش منضيعش الوقت. Maintenant je passe à l'exercice 3. شنو عندي في l'exercice 3؟ soit A, non, soit avec un inter à la fin, soit A et B, deux points tels que AB égale à 4. On dirait 4 cm, d'accord? Détermine l'ensemble du point M du plan tel que MA au carré plus MB au carré égale à 10. أنا غير نشوف الله ذلك غير تشوف MA au carré plus MB au carré وهذا le point M qui est هنا وهنا هنا tu dois penser à utiliser le théorème de la médiane. D'accord? Donc شنو تنجي ندير هنا exercice 3. أول حاجة في التيوريم دو لا ميديان كنمشي لهاد لي دو بوين هادو من غير ام أو بي كنشوف واش عاطيني هنا عاطينا عاطين الميليو ديال السيغمون ا بي. إلا ما عطيوش نتا تعطيه دونك tu peux écrire on considère par exemple I le milieu et la K اللي عجبك le milieu de AB. D'accord? On a d'après théorème de la médiane تنكتبها كاملة. alors نكتب alors d'après théorème de la médiane on a شنو يكون عندي MA au carré plus MB au carré شنو تتساوي؟ كتساوي هذا خصني نكون حافظها 2MI au carré plus quoi plus AB au carré sur 2. الله يرضي عليكم هذه خاصها ماشي تكون محفوظة تكونوا ضابطين مزيان الله يرضي عليكم. داكوغ تري بيان. اي باغ لا سويت شنو تندير هنايا؟ دونك كنرجع لهادشي اللي عاطينا هنايا. دونك ام ا au carré plus ام بي au carré égale à 10 équivalent. غادي نمشي لهادي كل ايكيفالون هي بحال سينيفي بحال سيتادير هادي ام ا كاري بلس ام بي او كاري اللي هي هادي نمشي نغومبلاصي بهادشي اللي عندي هنا. شنو نجي نكتب 2 ام اي او كاري بلس ا بي او كاري سور 2 ايكالا 10. صافي هنا كنبقى تنعزل هاد لا ديستونس اللي فيها ام تنعزل هنايا وديما بحال هاد ملي تعطينا شي حاجه بحال ام ا او كاري بلس ام بي او كاري كتساوي شحال ديما هادي غتكون على فان لونسومبل دو بوان تكون ان سيركل. داكوغ مي الا كانت عندنا هاد لا فورم هذا اذا هنا شنو عندي 2 ام اي او كاري بلس ا بي ديجا عندي ا بي شحال سي راسين 2 دونك غتولي عندي راسين 2 او كاري سي 2. داكوغ اي 2 sur 2 c'est 1 دونك انا ديريكتومون نقدر نكتب 1
Alors, on a racine 2 au carré sur 2 égale à 10. Ça veut dire 2mi au carré égale à 1, pardon, plus 1 égale à 10. À la fin, ça veut dire 2mi au carré égale à 10 moins 1, c'est 9. Donc, on a mi au carré égale à 9 sur 2. Donc, à la fin, Changoul, m est une distance, alors distance toujours positive, on a racine. Les racines 9 sur 2, c'est exactement 3 sur racine 2. إذا بغيت نحيد الراسين هنا نقدر نضيف راسين 2 لتحت وفوق، بغيتي توقف هنايا راسين فين هنا. شنو تنقول ملي تنوصل لهاد المرحلة؟ alors l'ensemble du point N اللي حنا تنقلبو عليهم et quoi? Et le cercle du centre E il doit être 3 sur racine 2. Et le cercle du centre I est de rayon 3 sur racine 2. D'accord? Et voilà, donc on a terminé pour cette vidéo. Et j'espère, donc, chers élèves, donc, les exercices jusqu'à maintenant, les dates fait la chaîne concernant le produit scalaire sont suffisantes pour avoir une bonne note, Inch'Allah, le devoir. D'accord? Alors, au revoir et à la prochaine fois, Inch'Allah. Salam alaikum.